عليكم الحكماء. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم. أما بعد، أرجو أن يكون الصوت واضحا بإذن الله تعالى. اليوم الحكماء سوف نتكلم عن موضوع جد مهم، تجدونه في معظم دروس الطب، أوكي، في جميع السنوات، لزيبارين أو مضادات التخثر. طلبوا مني بزاف الحكماء، راهي تجيني رسائل عديدة وعديدة حول الغاسترو، حول لا كارديو، لا نورو، مالادي انفيكسيوز، دونك قاعدين يجوني بزاف رسائل. وشنو الحكماء كما تعلمون، رانا في مرحلة تاع راكم على بالكم لو دوسيي لي زانسكريبسيون، زادو فتحوا لي زانسكريبسيون تاع لا ريزيدانا ايتترا، راكم على بالكم حنايا الاداره لازم تطلع تروح البابي تهبط تروى تروح للشالي طالع ليكول دو ميدسين ايتترا ايتترا، دونك با مال دو شوز. سما الانسان ديروا في بالكم بلي ما رانيش شي قاعده، اوكي، اي كوم فو سافي لو دوسيي لازم الوراقي، لازم لكم وراقي بزاف بزاف باش تقدروا فات باش نسجلو ايتترا ايتترا. دونك باش نقول لكم بلي راني مشغوله، اوكي، راني مشغوله مانيش قاعده، دونك راني نحاول نوازن ما بين مشاغلي ومشاغلكم. دونك الدروس اللي قلت لكم رسائل عديده في لي كاتر سبيسياليتي غاسترو مالادي انفيكسيوز لا نورو اي لا كارديو، قاعدين يجوني رسائل بزاف بزاف بزاف، اوكي، و او ميم طون كوم جي ديجا دي قاعده نخرج في الوراقي تاعياكم على بالكم، ورقه تاع التسجيل في ان شاء الله في امتحان التخصص، وربي ان شاء الله يوفقنا اجمعين ان شاء الله تعالى. اذا الحكماء نتوكلوا على ربي، اوكي، نتوكلوا على ربي ونحكيوا على لي زي بارين او بيان لي بارين، وهو عباره عن مضاد للتخثر، تلقاوه بارتو، اوكي، لي بارين تلقاوه لي داير كارديو لي داير لا نورو، ميم تلقاوه في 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 دي فوا مالادي انفيكسيوز etc. Donc on va parler ou bien on va discuter un peu sur l'héparine. J'espère que le saut d'Yeli Wadah, Inch'Allah, il coune Wadah. Ok, j'espère qu'il coune la voix claire. Alors, donc c'est quoi l'héparine et le hukama? On va parler, donc, awel haja, les n'ingoul comme c'est quoi. Donc, comme on a déjà dit, l'hémostase, donc, fi trois ou donc عملية التخثر فيها trois parties ou bien trois étapes. عندنا l'hémostase primaire et on a parlé déjà, حكينا عليه déjà من قبل. OK, je fais ce cours là, hémostase primaire. Ensuite la coagulation, OK, ensuite la fibrinolyse. L'hémostase, quand on dit hémostase primaire, c'est la formation donc du clou plaquettaire. La coagulation caillou de fibrine, donc fibrinocryorique, donc c'est proprement dit, c'est même imoucharakat al-kurya ad-damiyya al-hamra fi tashkil comme on appelle le caillou. Voilà, et finalement fibrinolyse, la dissolution du caillou, ou hkina la fibrinolyse, قلت لكم من حكمته ربي سبحانه وتعالى انه كون ما يتصراش la dissolution du caillou واش راح يصرى، donc راح يصرى une obstruction de en fait de la en fait des vaisseaux, voilà, donc liha rabbi subhanahu wa ta'ala d'ailleurs la dissolution du caillou par des antithrombotiques qui sont naturels. Lekin, ok, donc la troisième partie, la fibrinolyse, on va parler sur des médicaments, ok, qui sont utilisés pour accélérer ou là pour en fait pour détruire le caillou, ok, qui est pathologique. Par exemple les pathologies qui m'a l'AVC, ok, l'accident vasculaire cérébral, inshallah ta'ala rani préparé باش ندير لكم le cours ديالو, ok, voilà, donc l'IDM, l'infarctus du myocarde, كذلك, donc une obstruction. حنا واش نستخدموا؟ نستخدموا هاد لي ترومبو en fait semi entre parenthèses thrombolyse التي تتكون من كلمتين, thrombo c'est le thrombus, lyse c'est la donc la destruction bien la dissolution. Bon, لازم الحكماء تعرفوا ديما اللي متبعين معايا في الـ في الـ في الـ في لو بلان كيفاش نخدموا لي ديفيرونت كلاس دو ميديكامون اجيسون سور ليموستاز. Et j'ai dit déjà, c'est quoi l'hémostase? C'est l'hémostase primaire, coagulation, fibrinolyse. Et en fait,
حنايا اون بارل سورتو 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 سور لا فيبرينوليز دونك لي ديفيرونت كلاس دو ميديكامون اجيسون سور لي موستاس فوالا سي لي زيبارين لي زابارونتي اي هذا هو الموضوع تاعنا اليوم اوكي كذلك لي زونتي فيتامين ك لي زونتي اغريغون بلاكيتير باغ اكزومبل اسبيرين لي فيبرينوليتيك دونك كيما لي يستخدموهم مثلا في لي دي ام اوكي كاين بزاف تبعوا معايا كعبه كعبه دونك لي زيبارين اي لي زابارونتي ديالهم من كيما نقولوا حنا الشبيهه بها دونك عندنا لي زيبارين بروبرمون ديت اي لي زابارونتي دونك ديروا في بالكم لي زيبارين نون فراكسيوني اتش ان اف لي زيبارين نون فراكسيوني اوكي سي تادير الكبيره اون فيت يعني نون فراكسيوني ولا ايبارين لا ميم شوز ou les éparines de bas poids moléculaire, on s'appelle éparines fractionnées. Ok, souriera. Donc, de bas poids moléculaire, le wazn el jouzé idéal est construit, donc c'est fractionné, mqta. Donc, en fait, en fragments, ok. Alors que non fractionné, c'est proprement dit, c'est l'éparine proprement dite. Voilà. Les apparentés, les éparinoïdes, les kinchfeu, le court à les analgésiques, moudad bet l'alem. حكيت لكم قلت لكم باغ اكزومبل لي زوبيويد كونت اون دي اويد معناتها تشبه يعني راهي صناعيه جست لايك اوكي دونك كي تشبه لها دونك نسميهم دي زيبارينويد دونك صناعيه اي لي ديريفي دو ليريدين دونك سو سون دي زابارونتي مشابهه دونك حنا ليبارين هذايا لي زيبارين هي عباره عن ماده تستخرج سواء من لي بومون او رئتي لي بوفان مثلا كيما البقره ولا ليسونسييل اي ولا تستخرج من لانتستان او من امعاء الخنزير يعني مالوريزمون تستخدم يعني تستخرج من امعاء الخنزير هي ماده ليبارين هي ماده مضاده للتخلفات اوكي ونشوفوا من بعد على واش تاثر ديروا في بالكم هكذا في لا بروميير دي شوز فقط انه لي زيبارين ما يعديوش البلاسينتا اوكي يعني ما لا تمر هذه جزيئاتها لا تمر عبر المشيمه دونك ما ديرناش او لا تؤثر على تطور الجنين وما ديرلوش كومون ديراج دي مال فورماسيون او تشوهات خلقيه متفاهمين الوغ كو لي زونتي فيتامين ك سي اوكي لي زونتي فيتامين ك مضادات التخثر او مضادات فيتامين ك من نوع مضادات التخثر فيتامين ك واش دير تشوهات خلقيه خاصه في لو برومي تريمستر او الثلاثي الاول اوكي وفي الثلاثي الاخير لو الام شربتهم يدير للبيبي يدير له نزيف حاد جدا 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 دونك سا سي بور فو تري بيان دونك انا ندير لكم دون مانيير جينيرال هنا حبيت نقول لكم بلي لي زونتي فيتامين ك ديروهم في بالكم كونتريرمون ا ليبارين دونك ديروا في بالكم لي لوكور ديالنا تاع ليبارين ليبارين ناس ملاح هكذا هزوها ليبارين ناس ملاح مي اديش لو بيبي اوكي دونك ليبارين كونتريرمون ا ليبارين ترافيرس لو بلاسينتا ديال لي زونتي فيتامين ك اوكي اي فوالا قال لكم كون نحطوهم في الثلاثي الاول دونك يدير لنا ان ريسك تيراتوجين اوكي وشو هما باغ اكزومبل كيقول لكم سي كوا دونك التيراتوجين سي سورتو هيدروسيفالي اوكي يعني انت بارونتيز بالعاميه المافيا يدير الماء في الراس تاع البيبي دي زيبوبلازي نازال دونك خشمو يكون مال فورمي صغير ميم ماهوش مكتمل النمو دي زاتنت اوسوس اوكي كوندرو ديسبلازي يعني لا يكتمل الغضروف ماهوش دونك احكي على بالكم بلي الغضروف هو الذي تصرا له لا كالسيفيكاسيون باش يولي الانسان يطوال في مع مرور الزمن peut-être par défaut de synthèse de l'ostéocalcine voilà et administré en fin de grossesse voilà risque hémorragique à l'enfant très très bien donc ceci pour vous donc هذه الزوها ليبارين ناس ملاح voilà les antivitamines K non OK voilà هنا les éparines le cours d'hier on يقول لك pas de passage de la barrière photoplacentaire et بدما حكيت لكم على هذه باش تبقاو ديما ديروها في راسكم باغ اكزومبل يقول لكم است كو باغ اكزومبل اون بو ادمينستري لي زيبارين شي لا فام انسانت وي وي اوكي اسما نقدروا نديروهم شي لا فام انسانت الوغ كو لي زونتي فيتامين ك نو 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 اوكي هنا با دو باساج دو لا باريير فوتوبلاسينتير شي لا فام انسانت دون لو لي شي لا فام اليتانت با دو باساج يعني كو سو سوا شي لا فام انسانت ولا لا فام اليتانت تري بيان ليليمينياسيون فوالا
نو فراكسيوني سيتادير الكعبة ان فيت الكبير ذو الحجم الجزيئي الكبير دونك ليه ليه صار له اليمناسيون لي بارين دو بابو موليكولير تيلمون صغير يتشبه زعما للرمل اوكي الي فراكسيوني كوميم دونك يطول شويه الجسم باش يتخلص منه باسكو سي سون دي بتيت بارتيكول اوكي فوالا هنا لا دومي في تاع لي بارين نون فراكسيوني ايت انفيريور على دومي في دو لي بارين دو با بوا موليكولير دونك سي دونك هنا اسمها كبير ليه اللي نتخلصوا منه اوكي الوغ كو لي رمل دونك نطولوا شويه باش نتخلصوا منه اللي هو نون ان فيت اللي هو فراكسيوني ولا دو با بوا موليكولير تري بيان. هنا فقط كلمات برك واش حبيت نتهزو لي زيبارين نون فراكسيوني معناتها كبيره ذات الحجم الجزيئي الكبير. دونك حين نشوفو تو دو سويت كي فوالا راكم تشوفو فيه فوالا سي سا لي بارين دونك واش تشوفو هنا فور ان باغ اكزومبل انترافينوس نقدرو نضربوه لو باسيون كو سوا انترافينوس ولا سو كوتاني اوكي تري بيان اي فوالا هنايا باغ اكزومبل فوالا سي هنا باغ اكزومبل هنايا انجيكتي دونك هنا سي انترافينوس دونك هنايا سا سي سو كوتاني très bien donc ديروا في بالكم لي ليبارين نقدروا نضربوه انترافينوز فوالا شوفوا لي زيبارين نون فراكسيوني ستادير لو كبار ناس ملاح ديما لي زيبارين كامل ناس ملاح ايبارين صوديك اللي شفناها التصويره فوالا سي سا لي بارين صوديك هذايا يتمد انترافينوز ولا سو كوتاني اي لا كالسيبارين كالسيبارين سي سو كوتاني متفاهمين très bien لي زيبارين دو با بوا موليكولير كي سون فراكسيوني سخايلو رمل اوكي نشوفوهم تو دو سويت جينيرالمون ندوهم اون سو كوتاني اونتر بارونتيز هزو سي لوفينوكس اوكي لوفينوكس سي لو ان فيت سي لو شيف دو في لا لي زيبارين دو سينتيز هادو هما الصناعيه ليسونسييل ديرو في بالكم هذه هي شيف دو في الكبيره دونك دو ان فيت كاينه دو او بوا موليكولير الكبار خلاص اوكي وكاينه الصغيره هذه هي الاصل تستخرج سواء من امعاء الخنزير اوكي او من رئتي مثلا الابقار اوكي هذه من جهه من جهه اخرى ومن بعد حنايا نروحوا نعدلوا نجبدوا الاصل الموليكول الاصليه الكبيره ونروحوا نعدلوا عليها دونك تولينا لي زيبارين دو با بوا موليكولير دونك فوالا دونك هذه هي طبيعيه نروحوا لي زيبارين دو سينتيز ولا لي زابارونتي اللي شفتوهم في الاول خلاص كنت لكم دي زابارونتي اي بارينويد ولا ديريفي دو ليرودين مي بوكو بلوس حنا نستخدموا هادوما اوكي نخدموا لي ناتوريل اي فوالا دونك كوم جي ديجا دي ايبارين دو با بوا موليكولير ايبارين ستاندار ستاندار هو الكبير اوكي وهنايا ايبارين دو با بوا موليكولير صغير يشبه الرمل فوالا سي سا لوفينوكس شفتو لوفينوكس فوالا فراغمين سي شوفو تلقاو ديما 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 تلقاو هاد لو نو لوفينوكس نقطة اوكي فوالا هنايا حبيت نقولها لكم فقط سي كو هنايا نستخدموه بوكو بلوس لانه اقل خطرا من لي بارين ستاندار لي بارين ستاندار علاش باسكو لي بارين ستاندار عنده خطر كبير انه ينقص من لي بلاكيت اوكي يؤدي الى انخفاض رهيب في عدد الصفائح الدمويه التي قد تؤدي الى خطر تري تري بيان تري تري بيان فوالا هنا فقط سي كوا كيفاش ياثر سي سور لونتي ترومبين 3 انيبيسيون دي فاكتور 2 et 10A activé parce que c'est toujours AA ok très bien et là il y a voilà cette équipe comme surveillance biologique les parines non fractionnées c'est-à-dire standard c'est-à-dire de haut poids moléculaire donc nécessaire parce que le risque n'est pas le pire le risque d'yalo c'est surtout les hémorragies et parines de bas poids moléculaire qui est fractionnée اوكي okay. هنايا سي سورتو كاينه حاجه حكماء بما انه هذايا دو او بوا موليكولير ولا كبير دونك ان فيت الكليتين تتخلص منه بطريقه سهله عليها لا تي ان دومي ديالو صغير لي بارين دو با بوا موليكولير نو لي بارين دو با بوا موليكولير قلت لكم يشبه للرمل كي عاد يشبه للرمل دونك الكلاوي يطولوا بزاف باش يتخلصوا منه بالدم ما قلت لكم يشبه للرمل علاش عليها دونك هنايا باغ اكزومبل لي انسوفيزون رينال دونك هنا خطر الوغ كو لي بارين نون فراكسيوني نورمال عند واحد كلاويه مضروري نورمال الوغ كو دو با بوا موليكولير نو اوكي
pardon. Hnaya l'épargne de bas pot moléculaire, je veux dire que hada de l'kbir, l'axe qui est kbir donc qui est طول, rmel qui est صغير li li yseyqo entre parenthèses. Hnaya عندنا méthode de surveillance. Bon, j'ai essayé de simplifier les choses, OK? Donc non fractionné le kbir, OK? Ou épargne de bas poids moléculaire, صغير l'rmel. Recommandé uniquement dans les cas particuliers suivant insuffisance rénale. OK, patient obèse et femme enceinte, c'est-à-dire allège parce que molécule ماهيش خطيره. هي généralement les épargnes ماهمش خطيرين في زوج بصح هما راهم في طريق انهم يستغناو على les épargnes non fractionnées. مش فاهمين؟ دونك دراسه جديده تقول لك راهو يعني vraiment في المستقبل sera abandonné. نولي نخدمو beaucoup plus بهذا اللي هو voilà نشوفوه non fractionné. Voilà, l'Ovenox, voilà, c'est ça. Ou il y a la boîte, les choufoura, les pharmacies, ou choufoura même les services, choufoura entre les patients d'IEL, comme, ok, c'est enoxaparine sodique. Malheureusement, je sais pas ce que muhallala ou là, tu sors min l'intestin تاع le porc تاع le khinzir, ok. Donc c'est pour ça, yani, il s'est là où il choque, ok. دونك سما لا غاد لذلك الانسان نورمالمون حنا اللي نخدمو دواءنا بانفسنا ليسونسيال سي سا لي بارين دو با بوا موليكولير وتشوفوها بزاف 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 اوكي والشكل ديالها يشبه لهادي ها دونك نعاود لكم فوالا سي كوم سا فوالا دونك سي سو كوتاني تحكمو باغ اكزومبل جربت درت الانجيكسيون انايا بيه بهذا لوفينوكس اوكي سي تادير سي ان بارين دو با بوا موليكولير تحكمو par exemple في دراع لو باسيون تاعكم اوكي تحكموا وديروا ان فيت شتو كيما تجيو باغ اكزومبل ضربوا نيمبورط كي باغ اكزومبل الانسولين اوكي الباسيون تحكموا لا ميم شوز تحكموا بالجلد هكذا وتكليكيو بيان سور تنحيوها من لا بوا بيان سور ومن بعد تضغطوا وتبداو ان فيت الانجيكسيون اوكي بالعقيله ايه كاينه حاجه لازم تنجكتيوها بالعقيله من ماشي ليه ليه اوكي سي دوسمون دوسمون تدخلوها من بعد تخرجوها من بعد طيشوها سي هنايا عندها شوفوا تطلع وحدها اوكي كي تخلصوا بعد الانجكسيون تولي عندها كي شغل اون اوتو بروتيكسيون دونك طول طيشوها فوالا دونك هادو في الاخر كاينه حاجه فقط الحكماء سي كو لي بارين الكبار l'Ovenox, je pense, والله, je pense 1 million et la merde belle exactement, c'est l'essentiel, 1 million ou 1 million ou 1 million, 1 million ou 300 000. L'Ovenox sera au rallye. Par contre, les parines normales, mais il sera, mais je trouve le hajj d'aimer le mot fida ou le hajj qui est efficace, ok? Il y aura rallye. Ou le hajj qui est vraiment chouïa, il y a des effets secondaires. قويه تلقاوها كيما لي ميديكامون جينيريك ولا ميديكامون دونك ان فيت انت بارونتيز دوريجين ولا اوريجينال تلقاو بلي الفرق في السومه ولا الفرق لو بري وحده تلقاها غاليه وحده تلقاوها رخيصه دونك سا سي بور فو فقط اكزاكتومون لي بارين سوديك دونك نون فراكسيوني دونك حاجه كبيره اكستريميكوز انتستينال دو بورك مالوروزمون اكتيفاسيون انتي ترومبين 3 اي بارين سوديك انا سوديك فوالا très bien intraveineuse seringue électrique ou j'espère que surtout la seringue électrique comme tu vois donc seringue électrique n'régliwha OK ou non khliwha tdir donc en fait ça la perfusion f la veine ta le patient dit comme donc il y a des ampoules OK Voilà, des flacons, etc. Action immédiate, bref, demi-vie, c'est 90 ou gounab l'il kbir, l'il y a t'akhalasou minhou l'jism. Voilà, l'autre non. Très bien. C'est pour vous, voilà. Kayna hadja fakat, chauffe-tou les anticoagulants oraux, l'ihouma, par exemple, les antivitamines, ka ou la chauffe-ou bli dirou, risque tératogène très important. Donc, dirou fi belkom bli l'héparine nesmelah. L'héparine est un médicament anticoagulant moudad, l'itakhafot. C'est une molécule qui fait partie des glycosaminoglycanes, les héparines, باللغة العربية يعني شوز. أنا قريب خلصوا الحكماء، donc c'est pour vous فقط. مشتق من الكلمة l'héparine، هذه معلومة ليكم. l'héparine اللي ناس ملاح، مشتق من الكلمة اليونانية القديمة هيبار، أوكي؟ هيبار.
لا ايبار، هما يقولوش كانوا يقولوا هيبار. دونك ايبار الذي يعني في اللغة اليونانية القديمة يعني الكبد، فهمتوني؟ يعني الكبد. ليسونسيل ديرو في البيت نوصي عليها نقولوا باغ اكزومبل لي سيلول ايباتيك، لكن تلاحظوا دونك ليبارين مشتق من الكلمة اليونانية القديمة هيبار، والتي تعني الكبد. اوكي، فيه الستاندار اللي هو نو فراكسيوني الكبير، وفيه لو فراكسيوني. فوالا، هنا حبيت نقول لكم فقط فوالا لي بارين كالسيك. هذايا كاين صوديك وكاين كالسيك. فوالا هنايا لا بريزونطاسيون سو سون دي فلاكون. فوالا، وكاينه لا دوز بريفونتي ستادير لا بريفونسيون. باغ اكزومبل مثلا نعطيكم مثال بوست اوب بعد العمليه الجراحيه نعطيو له لي بارين، متفاهمين؟ نعطيو له لي بارين دوز نقولوها ا دوز بريفونتيف. اوكي، ا دوز بريفونتيف 2 ميلي غرام بار كيلوغرام بار جور، تري بيان. لا دوز او بيان لا بوزولوجي كوراتيف، سي اوتر شوز. La posologie curative, c'est-à-dire par exemple, ando par exemple, TVP, thrombose veineuse profonde, ou là par exemple, ando par exemple, casser, ou là, par exemple, dans la à la casser, par exemple, une fracture, ou là, une fracture osseuse, donc on doit l'injecter ce type de médicament qui est l'héparine. Voilà. Hna chauffe qui fait, donc c'est ça. هنا البوليس ونشوفو بيان سور اونيتي بار كيلوغرام على حساب الكيلوغرام تاع لو باسيون. اوكي، على حساب لا دوز ديالو، على حساب الحجم او حساب الكيلوغرام قداش يوزن. تري بيان، فوالا فوالا. هنايا حبيت نقول لكم هذا هو المستخدم، هذا نهضروا عليه بزاف. دونك ايبارين دو بابو موليكولير صغير كوم جي ديجا دي، لي ايبارين دو بابو موليكولير اش بي بي ام تلقاها بزاف، سو سون دي بوليمير سولفوني اي غليكوزيلي كومبلكس فابريكي بار دي بوليميرايزاسيون شيميك او انزيماتيك دو ليبارين. قلت لكم بلي الاصل الموليكولا او الجزيئه الاصليه هي ليبارين. اوكي، التي تستخرج سواء من امعاء الخنزير او سواء من رئتي لي بوفان ولا الابقار ولا ليسونسييل. قال لك حتى نستخدمو حتى من الخرفان ايتيغ ليسونسييل لي بوفان. اي فوالا، ايلون اكزيست بليزيور تيب. عندنا لينوكسابارين، هذا هو لو في نوكس. فوالا، لينوكسابارين هو لو في نوكس، متفاهمين؟ اي ال ساد مينيسترا اون انجيكسيون سو كوتاني اون اون او دو انجيكسيون بار جور. جينيرالمون à dose préventive, généralement dire une seule injection. Ok, la surveillance biologique d'un traitement par héparine de bas poids moléculaire consiste en la mesure de l'activité anti-dysactive, donc XA, la numération formule plaquette, chauffe ou FNS, parce que on a le taux de plaquette, et leur administration devra être très soigneusement contrôlée en cas d'insuffisance rénale en raison des risques de surdosage. Un rafoum surdosage, فقط. Ok, très bien. هنا سي بور فو فقط. فوالا، لي زيفيز انديزيرابل تاع لي زيبارين وشنو؟ عندنا ليموراجي، قلنا علاش؟ باسكو يدمر او ينقص في بصفه كبيره عدد الصفائح الدمويه. تري بيان، اوكي. ترومبوبيني اندويت باغ لي بارين، سي سا، ترومبوبيني اندويت باغ لي بارين، تي اي اش. فوالا، يقول لك apparaît souvent le 7e jour après l'introduction de l'héparine, elle est à l'origine d'une diminution sévère du taux de plaquettes. Elle y a un dirou le relais. Généralement, par exemple, le post-op. Ok, après, par exemple, une opération, c'est vrai, mais d'où l'héparine, oui. Mais ça, on a un relais par des antivitamines, car, par exemple, qui m'a le syndrome de l'essentiel, les emmènent dirou un relais. Mais quand je dis l'héparine, parce qu'on a un relais, donc c'est une nouvelle information, inchallah, pour vous, c'est donc le risque de la thrombopénie qui est induite par l'héparine. Voilà. Voilà, potentiellement grave, cet accident est toujours redouté après l'introduction d'héparine. Cet événement est surveillé par la numération formule sanguine. Elle ira, elle post-op, dimen, déroule les fesses. Inchallah, déroule les stages, je chauffera deux fois par semaine en traitement sous héparine non fractionnée ou la héparine de bas poids moléculaire. Donc, c'est-à-dire. En grosso modo, c'est les héparines. Les héparinoïdes de synthèse ne donnent pas de thrombopénie induite par l'héparine. L'hiver scénaria, il y a des choses. Ok? Mais l'asle tabiri, il y a une thrombopénie chez nos patients, alors que les héparinoïdes, like scénaria, donc, il. Et voilà, tout antécédent d'accident sous héparine est une contre-indication formelle à la réintroduction d'héparine
chez un patient. Voilà. يقول لك باللي كذلك يؤدي الى ديمينيسيون دو لا سينتيز دالدوستيرون. كما تعرفون الالدوستيرون واش يدير الالدوستيرون؟ يقوم الالدوستيرون يؤثر على لو تيوب كونتورني ديستال واش يدير؟ يؤدي الى اعاده امتصاص الصوديوم، متفاهمين؟ اوكي. واش يدير؟ خاصة الصوديوم. اي كونت اون دي انا بلوس اون دي كذلك الماء، لكن هو خاصة يؤثر على شاردة الصوديوم ويتخلص من شوارد الاش بلوس وشوارد الكا بلوس. يعني لاندوستيرون سي ان ايبوكاليميا اونت بارونتيز. اوكي. اي وي كذلك ينقص من الحموضة، دونك ينقص لو بي ان فيت، يكبر البي اش. علاش؟ خاطر ماكش يتخلص من شوارد الاش بلوس. اي فوالا، دونك سي لالدوستيرون. دونك هنا ديمينيسيون دو لا سينتيز دالدوستيرون. كونت اون دي الدوستيرون معناتها اشتيا، يعني الضغط اونتر بارونتيز يرفع الضغط، دونك سي العكس، دونك راح ينقص من الضغط. هيبر كاليمي موديري بوتونسييل، دونك سي موديري. بون سي هيبر كاليمي ماشي نحكيو على الغينال، باسكو الدوستيرون راه يأثر على الغينال، متفاهمين؟ هنا هيبر كاليمي par d'autres mécanismes. Mais qui est la rénale, ostéoporose, ok, l'ostéoporose, et voilà. Donc élévation des enzymes. Ah, l'ostéoporose, il y a ni goulik par exemple qui est ou les labs de BFZF, ok. Élévation des enzymes hépatiques, il y a ou par exemple qui déroule les analyses, déroule par exemple un bilan hépatique, il y a oublié les enzymes hépatiques par les TGO, TGP, ok. Voilà. La prévention, voilà, c'est comme une prévention primaire ou là une prévention secondaire. Le cours m'affiche beaucoup les images parce que c'est un médicament. J'ai essayé de vous donner ou bien de vous montrer des images, surtout héparine de bas poids moléculaire et l'héparine non fractionnée ou bien héparine standard. Voilà. La prévention primaire, l'introduction d'héparine sert en prévention primaire à prévenir l'apparition d'accidents thromboemboliques, notamment lors de l'allaitement. Et j'ai dit alitement, c'est par rapport au lit, hein, prolonger des suites post-opératoires. Voilà, on a déjà dit ça, les suites post-opératoires et l'alitement prolongé. Par exemple, comme un sujet âgé, fdar, gaed bzef, donc de préférence. Les allez, n'goulou, par exemple, les jets de la jada, n'goulou, de préférence, mchiou. Pourquoi je dis mef serré? Allez, parce que nan khafou, le risque thromboembolique. Voilà, le risque d'apparition d'accidents thromboemboliques. C'est pour ça, yimchi ou la, de préférence, lesquels, par exemple, un tromboujoute comme la jada, comme yimchi ou jbzef, de préférence, donc, de consulter, ok? Vous consultez un médecin. Ou les canatales comme il y a tel comme donc les parines de pour une prévention primaire puis je mettrai la branche maintenant n'a pas comme mitel TVP, ok, thrombose veineuse profonde ou avec thrombose veineuse profonde ou je vous dis comme on a déjà ou je dirais il dirait un embolie pulmonaire et donc ça c'est le risque n'en chauffe vous d'ailleurs au long cours mais chauffe chaque d'un prochain la faute donc les n'en chauffe vous mais bête. Très bien. La prévention secondaire, les héparines sont alors utilisées à dose curative, ok. Donc prévention, c'est-à-dire quand on dit prévention primaire, c'est-à-dire ma yjih hatta haja, le khatar ma yqarrbch, lakin idha qarrab el khatar, donc rah nstakhdmo ka ilaj. Donc c'est ça secondaire. Hada hou el farq ma bayn la prévention primaire et secondaire. Primaire, l'insan hadak rahou san ma jah hatta khatar. La prévention secondaire, non, si ando khatar, lakin nhawlou bach ma yzidch yoqa fi nfs الخطر مرة أخرى. Donc les éparines sont alors utilisées à dose curative en cas d'accident thromboembolique. Voilà. هنا par exemple le gonfle AVC ou là surtout par exemple donc on voulait comme مثلا يستخدموا في l'embolie pulmonaire. ركزوا لي l'embolie pulmonaire. Donc c'est surtout l'embolie pulmonaire pour éviter une thrombopénie induite à l'éparine. Comme on a déjà dit, قلت لكم on effectue systématiquement un relais. Ok, par antivitamine K dès le premier jour en l'absence de contre-indication. Ok, donc Rigouna, donc qui est le septième jour, il est l'hémorragie parce qu'il y a une thrombopénie. Ok, quand on dit thrombopénie, c'est la diminution du taux des plaquettes sanguines. Et les plaquettes sanguines, c'est un facteur très important pour faire une coagulation et surtout l'hémostase primaire. Ensuite, ok, c'est surtout la base. Voilà, base pour l'hémostase. Et voilà, donc mekench, donc il sera nazif partout, un peu partout. Très bien. Voilà, donc l'héparine fait partie de la liste des médicaments essentiels de l'Organisation mondiale de la santé, c'est pour vous, voilà. Et Naya, hey, bon, l'héparine, comme j'ai déjà dit, l'héparine non fractionnée, le kubir, kain calcique ou kain sodique. Bon, ça par exemple, calciparine, c'est sodique.
صوديوم باردون سي كالسيك كالسيوم الاخر صوديك فوالا تسمى التكوين الساقه تاعو. اوكي تري بيان فوالا دونك سي لا ميم شوز. كاينه مثلا لي زانديكاسيون تريتمون بروفيلاكتيك دو لا مالادي فينوس ترومبو امبوليك شفتو سي بور باغ اكزومبل مثلا واحد مثلا ديما راقد ان سوجي اجي ديما راقد دونك دو بريفيرونس نعطي له عليها. قلت لكم لكان عندكم جدكم ولا جداتكم في الدار باغ اكزومبل ما يمشيوش بزاف ما يديروش بزاف باش تحافظوا عليهم كحمايه لهم. دوك راكم طبه راكم حكماء دونك ماشي لازم لكم تطبقوا واش راكم تقراو. اوكي دونك عندكم جداتكم ولا جدكم في الدار وما يمشيش بزاف دو بريفيرونس لكان يقدر يمشي فبها ونعمه وانا اصيب بالحوايج الطبيعيه ثم ننتقل الى الادويه. اوكي لا ما كانش دو بريفيرونس دونك فو ديفي كونسولتي ان ميديسان باش يعطيكم لا دوز تاع اون دوز بروفيلاكتيك ولا اون دوز بريفنتيف فوالا تريتمون كوراتيف علاجي دي ترومبوز فينوس بروفوند كونستيتوي ديجا متفاهمين هنايا باغ اكزومبل واحد اليتي ديما راقد دونك تريتمون بروفيلاكتيك واحد ديجا دار له تي في بي سيتادير رحنا جا عندنا كونسلتاسيون درنا له لي كو دوبلير تاع رجليه لقينا باللي كاين une obstruction mais ici total juste partielle parce que mais il y a une constitution donc de thrombose veineuse donc de préférence le médelo c'est une dose à dose curative donc t'as la dose curative la dose préventive un traitement de longueur instable les quinze vitaux longueur instable je m'en étais mais la plaque elle est fissurée ok et de l'infarctus du myocarde sans zone de T voilà. Prévention de la coagulation dans le circuit extracorporel lors d'une hémodialyse, relais préopératoire en vue d'un acte chirurgical programmé pour des patients sous antivitamine K. Par exemple, les chorbo les antivitamines K, par exemple, les endom l'IDM déjà, AVC déjà, ok, ils se redemont le centre antivitamine K, surtout les malades cardiaques, les gens bzzz, idéaux. On va terminer. Inch'Allah, écoute comme la voie d'administration. Voies sous-cutanées ou la intraveineuse, ok, elles ne sont pas résorbées par voie digestive. Mais tu peux par voie orale. C'est pour ça qu'on utilise la voie, que ce soit sous-cutanée ou la intraveineuse. Une injection intramusculaire pourrait causer d'importants hématomes. Donc, dirofi belkom. Dorénavant, inshallah ta'ala, jamais les paris n'y tmèdent en intramusculaire. Alèche, et qui gul kom alèche, parce que les éparines peuvent induire. Donc, des hématomes. Femtoni, c'est bon. L'héparine sous-cutanée ou la intraveineuse. Faktan, l'adaptation posologique est plus simple que pour l'héparine standard. Leur utilisation nécessiterait moins de contrôle biologique que celle de l'héparine standard. Eh, kaina haja. L'adaptation est plus simple. Là, je parle de l'héparine, du coup, comme beaucoup plus, l'instrument non en fait, fractionné, de bas poids moléculaire, raml, donc the sand. اوكي دونك نستخدموه بزاف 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 اكثر استخداما تري بيان فوالا كاينه حاجه لا كليرونس دو لا كرياتينين doivent être évaluées par la formule de Cockcroft dans tous les cas donc ça c'est pour l'évaluation de la fonction rénale. L'utilisation d'héparine de bas poids moléculaire est contre-indiquée à dose curative et déconseillée à dose préventive si la clairance est inférieure donc حنايا نستخدموه علاش sur dosage parce que ni goûte le comme سوي يقول لك باللي ماهوش مليح لي ران هما شوفوا الادويه كامل مش مليحه كو سوسوا للكليتين او للكبد او اي عضو اوكي لكن يقول لك باللي دو بريفيرونس الانسان اللي عنده انسوفيزونس رينال حنا نخافوا الكلوى لا تستطيع ان تصفيه اي كوم يعني لا تستطيع تصفيته عندما تكون او يكون او تكون مصابه بفشل كلوي متفاهمين دونك دائما il y a une surveillance et voilà l'ovenox voilà enoxaparine الاذن enoxaparine sodique l'ovenox هذا هو اللي تشوفوه بزاف très très bien. Les effets indésirables, il y a un risque d'ostéoporose en cas de traitement prolongé et je parle donc d'héparine fractionnée ou là de bas poids moléculaire. OK. Et voilà. Normalement, c'est bon, هذا هو اللي نشوفه في الادويه. Très bien. شفتوا هنايا الحاجه اللي ما عجبتنيش انه لينوكساباريين اللي نشوفوه عند لي باسيون ديالنا ولا اينوكساباريين اسمها لا ميم شوز
est un anticoagulant issu du mucus d'intestin de cochon, molécule naturelle et actuellement un des antithrombotiques les plus utilisés. شفتوا انا اني اللي ما تعجبنيش اوكي ما عجبتنيش انه حنا كمسلمين نستخدموا كومون ديراج يعني اون بارونتيز نستخدموا اصل خنزير. Voilà. Les interactions et les associations avec l'aspirine aux doses antalgiques, antipyrétiques, anti-inflammatoires, les anti-inflammatoires non stéroïdiens, les INS, l'aspirine est considérée comme un INS, ou la ibuprofène, le dextran, les corticoïdes et les thrombolytiques, il y a majoration du risque hémorragique. Les anti-inflammatoires non stéroïdiens, on a parlé sur les. Comment dirais-je, les anti-inflammatoires non stéroïdiens, qui n'ont les corticoïdes, donc c'est ce qui est le cas, ils de préférence, mais je ne sais pas, par exemple, à l'aise parce que le risque hémorragique. Je ne sais pas, je ne Donc, j'espère, Inch'Allah, que vous avez d'une manière générale. لي بارين حبيتكم تعرفوا لي بارين باسكو راحين تشوفوه ديما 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 اي جو سوي سور تقولوا كيفاش كانت تجينا الاسئله هذه نقولوا لي بارين كيفاش واش الفرق ما بين لي بارين فراكسيوني لي واش معناتها نون فراكسيوني واش معناتها دو بابو موليكولير دونك سي تو سامبلومون لي بارين لي زيبارين دونك عندنا نون فراكسيوني اي دو بابو موليكولير نون فراكسيوني كبير يعني غير متقطع اوكي غير متجزئ دونك الوزن الجزيئي تاعو كبير لي بارين دو بابو موليكولير العكس يشبه للرمل اوكي كذلك هذا هو نستخدمه في المجال الطبي ديالنا تلقاو بزاف لي بارين دو بابو موليكولير هزو ليكزامبل لو في نوكس جيسبر كو جيتي كلير ان شاء الله حبيتكم تتعلموه ما نكذبش عليك حبيتكم تتعلموه تري تري بيان تلقاوه باذن الله تعالى في دروسكم وصلى الله على محمد صلى الله عليه وسلم جيسبر ان شاء الله اني جو في Je vais programmer le cours d'AVC, Inch'Allah, et même des cours, Inch'Allah, en gastro, Inch'Allah, neuro, Inch'Allah, et maladies infectieuses. Ok, même Inch'Allah, Inch'Allah, je vous dis, je vais vous dire, le temps et la cardio, Inch'Allah, comme je vous dis, je vais vous dire, les تسجيلات, les ouraqi, comme vous savez, l'administration, المهم لا تنسونا من صالح دعائكم الحكماء دمتم في أمان الله تعالى ورعايته وحفظه سلام